میں اے وعدہ کرینداں کہ اگر پاڑے دی، سور دی، گدڑ دی، تلور دی، تتر دی، درخت وݨ ٻوٹے دی قتل دی ایف I R ذمہ واریں تے نہ تھئی، او گرفتار نہ تھئے، تے احتجاج اساں پورے وسیب وچ کھڑیسوں اور اے پورے وسیب دے وچ جاری رہسی۔ اے ہک عالمی سائٹ ہے۔ جیلے اور اے منافق حکومت دی منافقت ݙیکھو، ٹی وی تے آ کے بکواس کریندن، بھاشن ݙیندن، ملین ٹری، حرام زادے، تساں 40 سال قدیم جنگل کوں بھا لا ݙیندے ہو۔ کوئی پچھݨ والا ہے کائنی کوں؟ اور تاں کنے پچھسوں، جاں جاں ذمہ ہے، ہی سڑک تے پچھسوں، ہی چوک تے پچھسوں، اے میرا وعدہ ہے تہاݙے نال۔ خیر کریں، اوندا پیر ہے رکاب وچ۔ پاڑے تے سور جاں سندھو تیکوں پار تاں۔ ساݙا شاعر دریا کوں ارداس کریندا پئے کہ ہک حرام زادہ، ہک حرام زادہ وت گھوڑے تے سوار تھی، تیݙے پاڑے، تیݙے سور، تیݙے ہرݨ، تیݙے پرندے مارݨ آندا پئے۔ تاں اتھاں تے اے یدھ مچی ہوئی ہے۔ خواجہ صاحب دی کافی the line ہے، کوئی پچھݨ والا ہم تینوں کوں۔ 5000 ایکڑ دا جنگل تیݙے پیو دی جگیر نہیں جو توں بھا لا ݙیسیں۔ جنگل تے قبضہ نامنظور! جنگل تے قبضہ نامنظور! جنگل تے قبضہ نامنظور! ایں درد کوں، ایں ݙکھ کوں، ایں محسوس کر سڳدے ہو۔ جیڑھا جانور پچھلے چار ݙیہاڑ کنے ادھا سڑیا جنگل دے وچ ودا ہوسی، اوندے درد، اوندے کرب دا اندازہ کرو۔ تیکوں پٹی کرݨ والا کوئی کائنی، تیکوں گولی ݙیوݨ والا کوئی کائنی۔ جیندے انڈے، جیندے ٻچے، جیندے گھونسلے سڑدے رہ ڳئے ہن، او کوئل کوکدی رہ ڳئی ہے۔ ایں زمین تے وی حساب گھنسوں طے کریں، بھل ڳئی توں تے اللہ وی ہے، اوندا وی بے زبان۔ اپݨے دسترخوان تے انہیں دا گوشت سجا کے خوش تھیندن، جو کہیں فخر دی ڳالھ نہیں، بلکہ ݙکھ دی ڳالھ ہے جو باقی پرندے جیڑھے بچ ڳئن، او ایویں قتل عام تھیندے پئن۔ ہک ڳالھ انسان کوں وی سوچݨی چاہیدی ہے، سمجھݨی چاہیدی ہے۔ اے پورے دا پورا جیڑھا ساݙا ایکولوجیکل سسٹم ہے، اے پکھی ہن، اے جانور ہن، اے دریا ہن، اے پودے ہن، تے ساݙی وسوں ہے۔ ورنہ اساں ایں دنیا دے وچ صرف کلھا نہ کوئی اے پیسہ کھا سڳدے ہیں، نہ کنکریٹ کھا سڳدے ہیں، نہ اے سڑک کھا سڳدے ہیں، جیڑھی صرف ایہا ہی بچݨ تے ویندی پئی ہے۔ پاکستان ایں ویلے دنیا دے اندروں ستویں نمبر تے ہے، جیڑھا ماحولیاتی تبدیلی نال تباہ تھیندا پئے، برباد تھیندا پئے۔ اور اوندی سب کولوں وݙی وجہ اے ہے جو ساݙے جیڑھا اہل اقتدار طبقہ ٻیٹھے، اوکوں ایں چیز دا احساس کائنی جو کوئی تہذیب ہوندی ہے، کوئی فوک ہوندے، کوئی تعلق ہوندے چیزاں نال، کوئی نیچر نال۔ نیچر ماں ہوندی ہے، دھرتی ماں ہوندی ہے۔ ایں ماں دا قتل، ایں نیچر the قتل، انہیں پکھیں دا قتل، دراصل تساں اپݨی ماں دا قتل کریندے ہو، اپݨی زمین دا قتل کریندے ہو۔ اور اپݨے دسترخوان تے انہیں دا گوشت سجا کے خوش تھیندن، جو کہیں فخر دی ڳالھ نہیں، بلکہ ݙکھ دی ڳالھ ہے جو باقی پرندے جیڑھے بچ ڳئن، او ایویں قتل عام تھیندے پئن۔ ہک ڳالھ انسان کوں وی سوچݨی چاہیدی ہے، سمجھݨی چاہیدی ہے۔ اے پورے دا پورا جیڑھا ساݙا ایکولوجیکل سسٹم ہے، اے پکھی ہن، اے جانور ہن، اے دریا ہن، اے پودے ہن، تے ساݙی وسوں ہے۔ ورنہ اساں ایں دنیا دے وچ صرف کلھا نہ کوئی اے پیسہ کھا سڳدے ہیں، نہ کنکریٹ کھا سڳدے ہیں، نہ اے سڑک کھا سڳدے ہیں، جیڑھی صرف ایہا ہی بچݨ تے ویندی پئی ہے۔ پاکستان ایں ویلے دنیا دے اندروں ستویں نمبر تے ہے، جیڑھا ماحولیاتی تبدیلی نال تباہ تھیندا پئے، برباد تھیندا پئے۔ اور اوندی سب کولوں وݙی وجہ اے ہے جو ساݙے جیڑھا اہل اقتدار طبقہ ٻیٹھے، اوکوں ایں چیز دا احساس کائنی جو کوئی تہذیب ہوندی ہے، کوئی فوک ہوندے، کوئی تعلق ہوندے چیزاں نال، کوئی نیچر نال۔ نیچر ماں ہوندی ہے، دھرتی ماں ہوندی ہے۔ ایں ماں دا قتل، ایں نیچر the قتل، انہیں پکھیں دا قتل، دراصل تساں اپݨی ماں دا قتل کریندے ہو، اپݨی زمین دا قتل کریندے ہو۔ اور اپݨی ویسے اے حکومت، پنجاب حکومت ہے یا وفاقی حکومت ہے، پاکستان دی تاریخ ہے، ایں کنے پچھوں جتنا اساں جو کیتے، مطلب اتنا جھوٹ، پرندے نال ہی جھوٹ، جانوریں نال ہی جھوٹ، پودے نال ہی جھوٹ، دریاویں نال ہی جھوٹ، بھوئیں نال ہی کوڑ۔ یار، 5000 ایکڑ دے اتے مشتمل اے رامسر سائٹ ہے، اقوام متحدہ دی طرفوں ڈکلیئر، جیندے وچ ہزاراں جانور ہن، جیندے وچ لکھاں پرندے ہن۔ تساں ایں سرکاری زمین تے قبضہ کرݨ کیتے انہاں پرندیاں دے آلھݨے ساڑن، انہاں دے ٻچے ساڑن، انہاں دے انڈے ساڑن۔ کیا اپݨی اولاد کوں سڑدا ݙیکھ سڳدے ہو؟ کیا اپݨے ٻچیاں کوں سڑدا ݙیکھ سڳدے ہو؟ مقامی لوکیں کنے پچھو، اے ہزاریں دی تعداد وچ جانور جیڑھے ویلے چیکدے پٹدے ودے ہن، تے جیلے پرندیاں دا شور ہئی، کیا اے قیامت نہ ہئی؟ کیا اے قہر نہ ہئی؟ کیوں نہ تہاݙے ٻچے سڑن؟ کیوں نہ تساں ایں بھاہ اچ سڑو کہ جتھاں اے معصوم پرندے سائبیریا دی برف کنے بھڄ ڄلدن اپݨا سر بچاوݨ۔ اڳوں اے کتے، اے ڳجھی، او پنجاب حکومت دی شکل اچ، اوں کنے پہلے یا موجودہ وفاقی حکومت دی شکل اچ۔ جیڑھا کتا پاڑھا کھادے، او ایم پی اے ہووے، او ایم این اے ہووے، او جرنیل ہووے، اوندی نسل تے لعنت، اوندی نسل مک ونڄے تاں سب خوش ہے۔ پاڑے دے قاتل تے لعنت! پاڑے دے قاتل تے لعنت! اپݨے ٻالے کوں کوئی درد تھیوے، کوئی بخار تھیوے، کوئی سر درد تھیوے، ہسپتالے بھڄدے ہو، کوئی اوکھا کرے تھاݨے بھڄدے ہو۔ اے پاڑھا کیڑھے تھاݨے ونڄے؟ اے تتر کیڑھی عدالت ونڄے؟ اے اتھوں دے کاں، اتھوں دے ڳیرے، اتھوں دے لالیاں کیڑھی عدالت ونڄن؟ کیکوں کوک ارداس ݙیون؟ اڄ او پٹدے ہوئے حضرت انسان دے بارے آہدے پئے ہوسن کہ کتے۔ سندھ دریا دے واسی، بلکہ سندھ دریا دے مالک سئیں خادم حسین کوں ارداس کریساں کہ آوے اتے اپݨے خیالات دا اظہار کرے۔ خادم حسین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فضل گرماݨی نے تعارف کروا ݙتے۔ اساں 15 سال کنے تنظیم چلیندے پئے ہیں، تحریک سندھو بچاؤ ترلا۔ سندھو بچاؤ ترلا دا سٹیٹس ایہو ہے کہ دریا بچن، نیچر بچے، کلچر بچے، فاریسٹ بچے اور وائلڈ لائف بچے۔ تونسہ بیراج وائلڈ لائف سینکچوری ہک اہم پاکستان the area ہے، جیڑھا کہ 5000 ایکڑ تے مشتمل ہے۔ پچھلے ہفتے کنے اتھاں جیڑھی لٹ پٹ تھیندی پئی ہے، اے ونڄ کے سارے لوکیں ݙٹھا ہی ہوسی، اساں ہی ونڄ کے ݙٹھے۔ اے جتنا ظلم تھیندا پئے کہ پکھیاں تے ظلم، مطلب ہے انہیں دے ٻچے تے ظلم، انہیں دا جیڑھا مسکن ہے، انہیں دے کر کے ڳئے۔ اساں جنگل دے وچ، اے دوست ہن صفدر کلاسرا، انہیں کوں ݙکھ تھئے کہ اے لیے دے وچوں ٹر کے چار دیہاڑاں مسلسل جنگل دے وچ کوریج کریندے رہ ڳئے۔ فضل رب لنڈ، شادہ لنڈ چوں سارے دوست، اساں اتھاں جیلے بھا ونڄ کے ݙٹھی ہے، چیل چیل جتنا اساں سواہ دے وچ ݙبدے رہ ڳئے، کالے دھوں درخت تھئے کھڑن۔ ہک درخت دے اتے چار چار پرندے دے آلھݨے ہن، پرندے دے گھر ہن، اور او جتھاں آلھݨے سڑے کھڑن، کیا تہاکوں لڳدے کہ او، مطلب، پرندے دے انڈے کائنا سڑے ہوسن، پکھیاں دے ٻچے کائنا سڑے ہوسن؟ ایندے وچ وزڈم ساگا دی ہک ویڈیو آئی ہے، پہلی دیہاڑ او کوریج وچ اساں ہاسے، انہیں دوستاں دی مہربانی ہے۔ اوندے وچ تساں ݙیکھسو کہ پہلے شروع دے وچ اوں جنگل دے وچ اے جتنا سینکڑے دی تعداد وچ پرندے اݙ کے اتھاں جنگل دے وچ ٻاہندے پئے درختیں دے اتے، کیونکہ شام تھیندی پئی ہئی۔ او لوک جیڑھا نا ٻاہندے پئے ہن، او پرندے ٻاہندے پئے ہن تاکہ او اپݨا رہائش پئے کریندے ہن۔ اوں جا تے اڄ بھا لڳی پئی ہے، کیا او سینکڑاں لوک پرندے او جل نہیں ڳئے؟ اتھاں جیڑھے جنگلی حیات ہن او کائنی جل ڳئے؟ جیڑھے زمین تے رینگݨ والے کیڑے ہن او نہیں جل ڳئے؟ اور اے فاریسٹ کوں اے جیڑھا وݙا نقصان کیتے نے، ایندی مطلب ہے تلافی ناممکن ہے۔ اساں ایندی مذمت کریندے ہیں اور مطلب ہے کہ ایندے احتجاج وچ اور ایندی مہم چلاوݨ وچ اساں فرنٹ تے ہیں۔ مہربانی۔ مارکا، اڄ دے ایں مکاݨ اچ، اڄ دے ایں پرچاوݨی اچ جیڑھے دوست ساݙے نال، خاص طور تے اردو دے صحافی دوست، تمام لوگ جیڑھے شریک تھئے، اساں انہاں دے تھورائت ہیں، شکر گزار ہیں۔ اڄ دا اے سلسلہ مکیندے کیسے پئے۔ ایں دھرتی دے ہر ڄائے واسطے ٻہوں صدمات تے دیواراں ہن کہ ساݙے جنگل، ساݙے ٻیلے، ساݙی بھوئیں کوں بھا لڳدی پئی ہے۔ اور تماشا ݙیکھݨ والے، میں ݙیہدا ٻیٹھاں کہ چار دیواراں تھی ڳن، پنج دیواراں۔ سوشل میڈیا تے کہرام برپا ہے، ہک مقابلہ لڳا پئے آپس وچ، ویڈیوز بݨایاں ویندیاں پئن، ایں پکھی مر ڳئے، ایں تھی ڳئے، لیکن کہیں شخص کوں اتنی غیرت نہیں آئی کہ ساݙی بھوئیں سڑدی پئی ہے، ایں بھوئیں دی بھا بجھاوݨ واسطے میدان عمل اچ ٻاہروں نکلے۔ اڄ اگر نکلن تے چار لوک جیڑھے ہمیشہ ایں بھوئیں دی ہر تباہی دے اتے کڑدے رہندن، لیکن افسوس کہ اڄ پورا شہر، اے 1.5 لکھ دی آبادی دا شہر تماشا ݙیہدے ٻیٹھے۔